يا نيلي ببزحت حواتي نكوع تراخبنا من الباشون دحر ما خاتخم جا عينة مدرخ أين برا بستفلا لي من قد تزي كوينو سو كلهنا كاب دو كاب مبرع كاب مأخل ناي من قست أكلات ناي ودو حوحات مرارحان أولاتن ناي تأكلات بمولنا بحد مركب زحج زلو قداي إنه كلهنا أقدسنا حبيرنا تسباسيبنا مسعي حلف جمجمنا حزبي لنا إلنا مسعى عزانا خنتلم كم زي متخاب كبري زقباء مدرخ يو نالباش نهزب تقرايون هذا عبي دستاز فتريز والأمنة لني سلازي كبري يهاب الله يبل نتمدرخ بملو كبري يهاب الله وفر بهرا وحدنت بعلو نزي مريزكم نزد لهم بصوتناون كبري يهاب الله بعلوتو أمرارصا بهراوي وفر بهرا وحدنت حزب تግራይ بطعمي تخكلنيا ገላጽي ካብዚ ዝጅምር ትክክል ከምዚ እንትንኮን ከለና ይዘምሕረልና ክንገብሮ ኣለና መማረጽ ሲኢና ዘይኮነስ ትክክል ስለዝኾነ መማረጽ ሲኢና ይኮንና እንተሃሃብ ዘለና ኢለ ዝኣምን ትክክል ስለዝኾነ سويت تخكل عب تاريخنا كم هزبي بزحوص أورد حليفنا هنا حدا خنكون كلنا تأمر نفتر استفلالي وشت أو تسقم قط منا خلها نابشجر نودو بتعمي هفتامي هزب تقرأي لي إذا أمن بتاريخ حصر بيلكا دبرصيان خاب قدم جميرو كاب اكسوم جميرو تبدحر اذن برنا اس يوحنس ون زلالكايو صبويو خنمهارلنا خنمرامرلنا مهراتناون ابزيو نطيفكم بدم بستودبه منገድ ህዝብ ትግራይ ከተምهرلكم ኢለ ዘአምን ግን ሕዚ ዘለና ወለዶ بدم እንፈልጦ ናይ ዝሓለፈ ናይ ዕጥቂ ቃልሰሎ ሓደ ስለዝኾነ ዝተጀመረኮ አበስገደይ استودع جنا بدي ساباي حدث لزغنا سلت قالسنا ختمة قطر مهور بتشاوي وانز نبرة عقم زلاته بعل هفتي من اسيو دكانستيو كلنا ببعقمنا تقاليسنا درجت فينا حدث لزغنا بزقرم من قدي أبزها شابا ايوان مني خرايا مني خاص قده منيخا عجامة منيخا ندرتا تبهي لي فلت حبير تقاليسو كل تقاليسها توادو وتصيت كامز سو كم هزبي بيراو هربنياي هزب تግራይ نبيراو مسلي نخلي يكون نخيناتيلو زلعلو وي نهربنيነት حد ጊዜ ጦረኛይ ህዝብ ትግራይ ሰላም ይደልን እዚ ብዝኾነ ይኹን መንገዲ ገላጽ ይኹን ከም ህዝብ ትግራይ ሰላም حبيرካ ምንባር የዋህ ዋ أبزخونة قطر رايخيد أبزخونة قطر معراكيد أبزخونة قطر ندرتاخيد أبزخونة قطر مبراكيد أبزخونة قطر ما أخلايكيد كاب كالي زمت أسهب ويم حراي وي أرومو وي إرترا قاشا يتتوهاي لو تقراي كوري يوم تقارو مخبرتين نخالي زي منتنا سلازي هزب تقراي نخالي وريرنا ينفلتن بوزحك زي زفلاتيو نبيهراو خبرنا مسلاتنا نجن أب تاريخون تقاليسنا هنا أب قرابي أوان 17 عامتون الرجاجسنا هنا ناي قرابات مكرو من أسي حواتي زلهم كاهتر دو أب قرابي أوانون كو بكا من ما ينبرنا تحت 10 الشحه زعت ملشان لي هاي الحزنا فقولوا تبتاتي الناس نبرنا تجارون نبيهراو خبرنا منتنا تأكيبنا ليتن كترن أو كل قشة تجراي بعلون دا سلطنا توديبنا تعاققنا
ننبعلنا تحقاقزنا تمخاخيرنا تعنتو بجنوسايد دقنا زقتلوا أبوتاتنا نديهاتنا دفروا هفتنا زورسكو almost بزي مجنان كو مريت تجراي قتيل نقرينا يمينا زي أون كين رسا تبدلنا طرح زي كونس نستبدلنا بحق الإيوان تودي بناون سال حدا خوي الناس تقادلنا بوفر قالوا لاندي أكل تنبول تجراي زنورو كفلوطرات مسعدكم مستيتهم مسمكينهم بمول كو الله تنبيه نترفينا يمينا زي أون كين رسا لمن تعزيز بالزلخو بقد سأل مفتح خندل خلنا نزيونا بقمة اتينا صوت الصرحنا يوون تحج الدوب لنا زلو زدراح زي متصاوتنا تمينيور تمليسنا تأكيبنا دينا نبولو زرنا سو تو حدا بمخانا زفتقرنا يو عقمن كستاوس لزدلخوية توانا زدلخوا ناي كالسن ناي ودكاتن كنولا نخل قعزو حليفنا هنا دمر ناي كالسن ناي مسواتن تقلالا وصيت ناي تجارو جن بياس تجارو نيرنا ألنا كنقصل كاينا سو كم حزب لنا مالك كابزينا هنوجزلنا تودكاتن مهارلو تبصحنا يزلنا درجه خا نحلو فرنج كام تزوروت يقولوا نجر كم زي خبل كله حزب تግራይ ቀጥ ዝብል መሰረትና ነሱ ስለዝኾነ ኣብዚ ገዛ ብዙሕ ዘረባ ያሰምዐ ካፍቶም ብጣዕሚ ዝመቸዎም ሰባት ሓደ ኣነ ነዚ ዘይምቸዎም ክህሉ ይኽእል ናይ ኢሊት ጥራሕ ዘረባ እንዳሰማዕኻ ህዝብ ትግራይ ዲፋይን ክትገብር ኣይትኽእልን ዊዝደም ዘለዎ ህዝቢ ዊዝደም ዘለዎ እዩ ናይ ኣዴኻ ስማዕ ናይ ኣቦኻ ስማዕ ናይ ትገባር ስማዕ ምምሃር ማለት تولي مسارحي ممهار مسارحي زخونك نحبرت السبت هات تكملو نقل طقم هذا هات تكملو نبوليتيك هذا هات تكملو كالي بداي ممهار أفت حبرت السبت زرلو في التات أكيلك ساينا ساب زخونا من قد متنتاني من حبرت السبت تكملي ننملس بزح جزء بتجراي زل علىكو تمهيرهم تستمهروا وسنا حبرت السبت لو تتقيموا ملتوا هيلم جعانو مهارات تجارو أبوليتيكا متساتف مريحة ميبهال بكازيا مالتي تفعلي نجاري ولا من الواش كابجل جلي بروفيسور دكتور نسبة تجراي كابزر لو ربحة تكلني تحساس بازر لو جبار كلي كلي ويزدم زر لو سرعات زر لو مسارات زحازة سلزي أنا نستمهر حيل سبن موك أسيل يكون كن استقالسنا خن مهاري حزون نمهر ببفيلدنا تماهرنا جن حزبنا نقلقل نحزبنا نقلقل تزكيلنا نقلنا نبيت السبنان أقلقلنا حبرة السبعين بس وين من حبرة السب قدين تأتيها حبرة السبعة تقلقل زلك بأقواه زيادة متصاح الله وانا اتوانا حزب تقرأي تقاليسو أبزي أبصحي وزلو معرف بستحلالي من قدي بميديا يكون ببوليتيكاو بارتات يكون بستمهارون حبر السبك في يكون بأكتيفيست النت في نازول يكون بتاريخ تمهير نازول يكون بستحلالي نحبر السبك في نقال سزب تقراي من نشاوس اللازرية زيز بزيو خبر زلو ما خاطئون خبر زلو قدلتاتو خستغاغل زلو سعان بقع مرار حان تزي كوين حزب تقراي انتهي قديلو كم تزولوا حواتنا سلازي مرحتينا نقول أو تدرنا نهلو البوليتيكا بزخونة نزهز بزي بأقواو مرحنا مخاد هذا نجاريو خنقورا خاء نخلينا إلى إذا أمن نايزيو تسيتوني إذا مدرخزيو بزحات بهراو عمتات اللونا كافتن بهراو عمتات تاريخاوي نمنجس يكون نسراوي تكتب أبزر رجال زبز حتى بيليفيو تبيليفيل كان مزرابة بزحفر له كزينا نيرنا بزحلة فعمل تبيليف النبلكا ناي حزب تግራይ ناي هربኛታት ስብስብ ብሔራዊ ውዳበይ ناي حزب تግራይ ناي ብሔራዊ هربኛታት ዝተማሃሩ መናእሰይ ኩሎም
لعل سسان حمشتن شح من أسيت جراواي بأنا ولد بز حلفة سووا القالسي سوزي بك أبارت أوف نهي زبط جراي تاريخ منم نهي نتتبيع ليش مفتاو زي مفتاو يكونن أبقى زبط جراي نهي بعلو تاريخ زلوا عندو تصيتون زمصة لمعات زمصة أنا بتجراي لمعات أي مثلا كم زي زعلهم قلب أفتقدر كلنا نيرنا أنا هم يفلتون نير حق نزارب كاوجيا تلعلنا عديت كن سجر سنتايت أجمع قط من هم نمر فلتي كابتن بين تلعل كاس بقيا غير كا جوامرة تكذا زأتو سبالت مسرعه أنا كافتم ترنو حدا بقى قريم أو نوصل كيف قطر عتيها بسحن غيره متكل تزقرب لك جبارات مسرعه قريمني مبرهت اللوم ألقى اللوم وجميرنا بانيرنا ناس ملمع جميرنا من قد سرحنا تمرتيه سرحنا ماي سرحنا تمرتيه سرحنا حكمنا سرحنا كل تعمت ملو لا يتنكترن زخلو ناي تجراي ناي كالين حيل من دي سيرو ناي زي تجراي هافت كويس سيرو من الواش تقالي سنا لمعنا انت زي نبركم متخلخلنا نمتى ياهم زلزله تقالي سنا وصي تمصينا نزي بوحلنا خمي مرحنا خمي تدالينا توق خمي مرحنا ازغطمنا صقم فلطيو ግን قصالون حجز قطمنا زلو صقم كافتب زحلفه بمخته حزب تግራይ ዝገጠመና ጽገም ንላዕልኽ ገጥመና ይኽእል ናይ ምዕራብ ትግራይ ሓደ ሓወይ ተዛረበ ክጠቅስ ስለ ዝለኸ እንታይ ኢሉ ትማልሲ ገሪምኒ ሒዘያ ብኖት ኣይ ግልጽ ያ ተዘረባ ኣይ ከጥፎናያም ትሕዘን ይኹን ሃቱን ገምጊምና ጽገም ገጥመና ይንለና ሓቅهم እዚ ገዲፍና ሓደ ኮይና ተወዲብና እንተ ዘይተቃሊስና ዋላ ኢድና እንተ ንህቡውን ከጥፎናያም ይል ኣይግድ ዋላ ኢድና እንተ ንህቡውን ከይትርስዕዋ ዋላ ኢድና እንተ ንህቡውን بايترفنا لنا منجستنا كل نجار جديفنا تجارون تناقطون حدا بحدا تاريخنا خطفوا بهلنا خطفوا قاليهم عرب قاليهم رايا قاليهم تنبين قاليهم عدواق زعمت بهال زربال بتعمد لنا أنا يلهم كبتنا يا بوراجا سو ولا ابن أنت نهبون يقدفونا نيل كورك تخكلنيا سو نبوتنا الملك ولا إد كايب كون تجراوا يكون كامن باري كان زحجز الله أملق كنوقمو ألنا أبيراوي كبرتاتنا منتنا كنا أصل إزجبرز كونفرنس خون كالله أبتخكلني من قدي نازلنا إذا تخكلني من قدي زي أنا محاز بزحوط أورد حليفنا هنا كلنا ببعضنا قصر هذا كريدت زوها وجن هزب تجراي كاتبلنا قصر هذا بزي مجنان قصر نابزي بلنا وسيد الدوبل تبي لفت تصاوت مطرة كبريها بلنا جزياو منجستي أبكيد زنور بروسس زنور أجمع ندافعه أبز حج زاد الرجال بس يحون هزب تجراي كجلجل إننا نخمز عينة مدرخ مستبي لف كوينو مدلاو كبريها بلنا ناي سراويت أولاد يعبين أس كدق معه جنرال كونريل يكون ديفاينز جبرنا تجادل تينا تمالون لو مون تجادل تينا صباحون تجادل تينا خنقصيلنا مسجد تجرا شون إحناون كم تجادل تي أو قرن زهز بزيو مخانا زي مقبارنا يزعفر مبر مقبارنا دا تايت أتعدلنا أي أبزا مريت زي أتوليدنا عبينا مندي جنرال كونريل مندي هذا جزيسي بهلاو جنرال كل خلو أنا يحقوسي so everybody تجراوي جنرالي مالتي نايزب تجراي نا جنرال نتبالي يا نحن أكو جنرال زخون حق زي زاربكم أورعي أبدا جنا استمهرنا يا مليتر ساينس حزنا هنا نحزب تجراي أقول دويلنا أنا أدسابة هيدا زوجة وحنتنا قريلا بقى قلت يا زارو زار ناي حزب تجراي ناي موجع بقعت ساينس أنا وسكف تجراوي الله مالتي so بهلاو جنرال تيل تملي سناي وعلو بالي زقت يس أم بهلاو جنرال ناي حزب تجراي يقدر فاتو ناي ما أخل جنرال أبزيكم so نحن أول حزب تجراي دو موالنا مسمعت أجمنا نقرأ كنمول أخاين حزب تجراي بزدلية من جدي حزب تجراي ذات حوابر منجستي نتمنجس زمرح بارتي بزقم متوقع حزب تجراي عندي ما أهلنا سوينا حزب تجراي دليت كنا سامود أتهلنا أبزي يمان سجام زولتها اللي I'm sorry من مقاري كالن نما خاخر أنا زم حجي وصيام زلوا حواتنا تتمولسوا صبوا
كملص اللوم نصعرون لنا كساب حزنا وجزء أتناوني كتفلطوا بقلتكوا بقدامي برايان بوجراتن بزي بأراغورن مسيام مشت تأكيبنا فسا ودوردون زنا نيري مثلا شاو جن بس كالتو تدراو كمان تأكيبو نهاتون دايركشنيو بفتصم توق خيت جمر كجمرنا أمدي اليوم بفتصم زيادة أو نبللنا شماغل اللي إخنا كي تواقو هادثات إلا تنبقى رواز مرح النور مديدون سريس تخوانا ممرحيوم كاو ترى دادينا تمليسم كيرو كنو عم تندل دا 3-4 بخوابي إذا مصن موقع خمي جريت أفاق سون إحنا هون كندستخ على متن كاوج وتصاخ تفتحنا نسعر زلنا بوانا نتقن هزب تقراي سعر يملسو منياتو بزح انت أشمي زلهم قال يوم كونا يلوم بدن بعد عسيوم كذا عم زعز خدلو زوازحو دنجرجر يلم يعني بمدن جارز خديم زوازحو قال يوم كايكونوميك تسقم هاللي هو مفتين مرقات هون الله so أتوم كونشس خدوا الكسات نيو علم قداي تزوازح جن برقص أنيانات كمتس زخلي so نسعر يملسو تمليسهم كما يمانج نقورم نيو على البلان الله بو مانج كبر أكل هزب تقراي سلازي يوم تفليت اللقاتكم زيك زعم أكونن سخالنا يأكل هنا نسعر بزقات أمزي خول دليه استرفة خبرتاتنا له بهراو خبرتاتنا بقلسي زفلتي مننا لنا نحنا تجارينا قلسي مجمريا كم تجارو دون بك أدعي إزمت كالي مرحنا مهان بأبارت هالو أو سراوت هالو أم منجست هالو حنتيا مجمريا أنا مع الهادي فاين قبر نوع الهادي فاين زي قبر كأجلنا يجي تقولك أي هون مجمريا هو أماي ماني خانسها نوع الها تاي قام كا نسخان مع الها دون تلك أخا خالي تحجز تخيل يكال كأيو إلى زعم من تعزي قرب مدبل لا قلنا من ممكن حبيرنا نك على أساس الله زخانة بزقات أمزون هزب تجراي بمول زوكل أبالو زي سلا زلوا ويمم حدار أبالات بسطون سلا زلهم نوعلنا مجمريا دويلنا كأوخاء ودابنا خنا صنع ببهرا ودابنا خنقرع نعو خنا تنكر منجستنا خنحجز ناتناي منياتو أنا جزياو منجست ناتبهالن وينو بوليتيكاو بارتن وينو سراوز بهال أيردن بيرسونال نحبار تقامنا أي تجزياو منجستون نقال سلو كروتو منياتو منجستاو قلقالو تزهيب كاملهم كتقبر يدخل فتح ينقص لمعاته يمتص حويته يمتص سراوي تدالو يدخل كل نجار تمليسوت بيليفونا بصقم كاتي سراويتو انت مليسنا بصقم كاتي ስለዚህ መንግስታው ተቋምናው ነጥንክር አውዞለ ሽግርናው ምክንያቱም ስፍተተ ተሐይዙ ማዓት ጸገም ይላል ይፍለጥ ህዝብ ትግራይ እንድሕር ደው ይልኻ ካዕረይ ምክንያቱና በከ ይኸዱ ተሞ ዘለው ደቅና ያም ሕዋትና ካብ ምጽልል አን መደፈፋ አን ዝመጽ ዘይኮነ ክሊር አቋም ትሕዝ after ዝሓስከ አቋም ተመስሪት ከኻ ንታኣኻኸ ዝብሉን ይድግፍ እየ ብስተረፈ ግንባርን ደጀንን ታሪክ ሰርሒና ኢና ትማሊ ደጀን ዘለና ይትረስዑና ዝብል ሓሳብ ቀሪበሎ ከመይ ጌርና ክንረስዕ ናበይ ክንከድ ደጀን ዘለኹም ተጋደልቲ እውን ህይወትኩም ብምሉእ ዝሕለፍኩም ወይ ኣካልኩም ጎዲንኩም ተመለስኩም ኣለኹም ቀደም ተቃለስኩም ኣለኹም ሓደ ነገር ግን ልብ ንበል ሰራዊት ባዕሉ ትሕጂ ዘሎ ኣብ ግንባር ኣብ ጽቡቕ ማሕበራዊ ኢኮኖሚ ኩነታት ኣይኮነን ዘሎ በዚ ኣጋጣሚ እዚ ተንኪ ክብል ይፈቱ በብኸባቢ ኣብ ገጠር ኣብ ገዛኹም እዮም ዘለዉ እቶም ተጋደልቲ ጸገሞም ክዳን ትኸድንዎም ተብልዕዎም ተሃድሶ ክብሉ ያው ይበዝሕኩም እኳ ይኸውን ትጭናው ትሆኑ ግን ኦረድ ሰራዊት ዘላቶ ጸገም ንሳያ መንግስት ዝድግበሉ ዝተወሰነት ባጀት ኣላ ኣይተኣኽሎን ሶ ኦልሞስት ብዘይ ምግናን ትሕጂ ዘሎ ሰራዊት በብኸባቢ ዳርጋት ሕብረተሰብ ይኽኢልዎ ዘሎ ዳርጋት ሕብረተሰብ ይኽኢሉ ክስልጥን እንተይሉ መሰናኽሊ ይሰርሐሉ ቱታ እንተይሉ ቱታ ይኸድኖ ጫማ እንተይሉ ጫማ ይኸድኖ እንዳርአየ ክብሪ ይሃበልና እዚ ከዓ ሓቢርና ከምኣ ስለ ዝኾንና ዝቐረየ ህይወትና እውን ሓቢርና ክነብሎ ኢና ሓደ ነገር ምባል ዝኽእል ምስ ሰራዊት ተተሓዘ ተጋድልቲ ኢና ምሳኹም ዝዓበና ኢና ደቅኹም ኢና ሕዋትኩም ኢና ንገለገሊኹም ከዓ ወለድኹም ኢና ጥፋእታት ተሃሊና ምሳኹም ንተኣራረም ግን ደጊመ ደጋጊመ ብጣዕሚ ክባር ዝኾነ ናይ ሕብረተሰብ ክፍል እንተሃልዩ ኣብ ትግራይ ሓደ ሰራዊት እዩ ምክንያቱ ትፈልጥዎ ኢኹም ኣብ ደርጊ እውን ዝነበረ እዩ በተለይ ተመራርሓ ኣብ ኤርትራ ዝነበረ ውግእ ዝነበረ እዩ ደባይ ውጊ ይፈልጥ መደበኛ ውጊ ይፈልጥ ናይ ከተማ ውጊ ይፈልጥ ኣናእሽተይ ውጊ ይፈልጥ ኦፕሬሽን ይፈልጥ ስትራቴጂ ይፈልጥ
ከምዚ ዓይነት ናይ ውትድርና ሞያ ዘለዎ ኣብ ዓለም ዝርከቡና ይመስለኒ ሰብ ብጣዕሚ ክባር ሰብ እዚ ክባር ሰብ እዚዩ ህዝቢ ትግራይ ብዝኾነን ዘይኮነን ሞራሉ ተሓልዩ ሰራዊት እዚ ንኽቕፅል ግን ናይ ኩላህና ሆምወርክ ይኹን ከምኡ ከም ተኣምኑ ከዓ ይበለ በዘጋጣሚ እዚ ክሳብ ሕዚ ዝግበር ዘለውን ይቕኒየልና ቀጻል እውን ምስማዓት ፀገሙ ትፀገሙ እንዳነቐፍና እንዳኣረምና በብውዳብኡ እንዳስተኻኸልና ኣነኡ ፀገም የለን ክብል ኣይኮንኩን ንሕና እውን ንዕሪ ክንዕሪ ተመኻኺርና ግን ሰራዊት እዚዩ ህዝቢ ትግራይ ከምታ ናይ ቀደም ብጥንቃቐ ዝሓዘ ብጥንቃቐ መኸትኡ መወዳእታ ክሳብ ዘብፅሕ ሕጋዊ ፖለቲካዊ ዕልባት ክሳብ ዝረክብ ጉዳይና ሰአና እንደል ድሕሪ ሕጋውን ፖለቲካውን ዕልባት ናይ ህዝቢ ትግራይ ጉዳይ ታይና ንመረፅ ሪፈረንደም ናብ ነፃነት ወይ ሪፈረንደም ፓርቲ ኦፍ ፌደሬሽን ህዝቢ ትግራይ ይወስኑ ሓዲኡ ግን ዕልባት ይርከብ ሉዓላውነትና ክሳብ ዝረጋገፅ እንታይ ህዝቢ ምዕራብ ህዝቢ ፀለምቲ ህዝቢ ራያ መሊኡ መልክዕ ክሳብ ዝሕዝ መልክዕ ይሓዝ ናይ ተጋሩ ፖለቲካውን ማሕበራውን እና ካልኦት ሕጋዊ ጉዳይን ቁመና ኣይተተሓዘን ዘሎ ሰቁመኑ ክሳብ ዝሕዝ እንታይ ዘይፍለጥ ምሽጥር ደለይ ዝቁመና እዚ ከይንሕዝ ኮ እምነት ፒኤልኤፍ ሰሪዞማ ሆሆ ኢሎም ዋይ ግልፂ ሰው ፖለቲካዊ ቁመናውን ክህልዎ ኣለዎ ህዝቢ ትግራይ ሕጋዊ ክኾነ ኣሎ ካልኦትና ዜጋታት እንበሃል እውን ዘለና ኣቋም ንሓዝ ንሰባሰብ ዘን መፃ ዓድልና ምስ ትግራይ ንማኸር እዚ ፀገም ይብሉ እዚ ክሳብ ዝኸውን ግን ዝሓይል እዚዩ ብጣዕሚ ኢምፖርታንት እዩ ንህዝቢ ትግራይ ኮንሽስ ኮይና ፀገማት እንዳፈታሕና ሓቢርና ሒዝናያ ንኺድ ዝተረፈ ብዛዕባ ሰላም ብዙሕ ግዜ ዝለዓል ነይረ እዚ መድረኽ ሰላም የድልየና እዩ ሰላም የድልየና እዩ ሰላም እሺ ሰላም ዝመፅእ ከምዚ ንእከብ እዩ ሰላም ዝመፅእ ሰላም እንትመፅእ ናይ ፀጥታ ተቋማትና እንትንሕሉ እዩ ሰላም ዝመፅእ ምስ ህዝብና ተራዳድና ሰናይ ምምሕዳር እንጊስና ይህን ኢልና ቀበሌ ድያ ጣብያ ድያ ወረዳ ድያ ዞባ ቀጥ ክትብል ከላ እዩ ሰላም እትመፅእ በቃ እዚያ ሰላም እትመፅእ ነንባዕልና ክንዳማመፅ ከለና ከምዚ እዩ ሰላም ዘምፅእ ትሕጂ ንገብሮ ዘለና እዩ ተተበታቲና ሰላም ኢልናማ ተወዲያ ነገር ሰላም ዝደልዩ ሰብ በታቲኖምና ክቐርዮም ኩላህና ሓሲብና በብውዳበና ሰላምና ሕጋዊ ክኸውን እንደሊና ንሕና ተመሊስና ናብ ውግእ ክንደኣቱ ከመይ ጌርና ሕሰብዎ ኣብቲ ሰራዊት ዘለና ኣመራርሓ ይኹን መንግስቲ ዝመርሑ ይኹን ውድብ ዝመርሑ መን እዩ ብኹናትስ ደቅና መሓዙስና ተሰዊኦም ምሳናስ ደቅና ሰዊእናስ እንደገና ደቅና ክነስውእ ኣይንሓስብ ኣይንደልዮን ብታሪክ ከይንሕተት ሕዚ ዘለና ወለዶ ማንም ኣብዚ ዘሎ ሰብ ኣይነብርን እዩ ብታሪክ ከይንሕተት ሓደራ ብታሪክ ከይንሕተት ነዚ ወለዶ ዝምጥን ንዝቕፅል ትግራዋይ ንሕልፍ ይከኣል ኢሉ ትግራዋይ እንትሓብር ተሎ ዞም ፀለውጡ ስለ ንፈድጥ መጨረሻ ንደቂ ኣንስትዮ ተጋሩ ዝጌር የኽብረልና ኣድሚቅክኖ እዚ ኣኼባ እዚ እውን ኩሉ ግዜ እውን ገጠር ንኺድ ከተማ ተንኪዩ መጨረሻ መናእሰይ ተጋሩ ሓደራ በዚ ኣጋጣሚ እዚ ይዕበይ ንኣስ ዕዲ ረኺብኩም ኣለኹም ተማሂርኩም ኣለኹም ኣብዚ መኸተ ጉቡእ ዝተዋፅእኹም ጀጋን ኢኹም ትፀፅቡኡ ናይ ወለድኹም ሓዙ ተሕማቑ ባዕልኹም መለለዩ ካብ ዓሲምባ ዲሞክራሲያዊ ፓርቲ ከም ውድብ ንሕና ሕዚ እውን ምናልባት ቅድሚ ህዚ ብኹናት ዝካየድ ዝነበረ ፅንተት መልክዑ ቀይሩ ኣብ ትግራይ ሰላሕታዊ ፅንተት ይካየደሎ ኢልና ኢና ንኣምን ነዚ እውን ብዕቱብ እናተቓለስናዮ መፂና ኢና ሕዚ እቲ ናይ ዞባ ደቡብ ናይ ራያ ጉዳይ እውን ተፈቲሑ ኣብዚ መድረኽ እዚ ብምስታፎም ብጣዕሚ ዝለዓለ ታሕጓስ ይስምዐና ብጣዕሚ ሕጉሳት ኢና ኣብኡ ዝነበረ ፀገም ንኽፍታሕ እውን ከም ውድብ ብዕቱብ እናተቓለስና መፂና ኢና እቲ ናይ ምዕራብ ይኹን ካሊእ ከባቢ ኣብ ፀላኢ ዘሎ ሕዚ እውን ቅድም እውን ከም ዝገለፅኩምዎ ብሰላሕታዊ ፅንተት ይውዳእ እዩ ዘሎ ስለዚ ስጋም መኣዚና ስኢልና ንፅበ ዘለና እዙይ ኣብ ሓፂር ግዜ መፍትሒ ክንገብረሉ ኣለና ንዙይ ሓድነት ከም ዘድሊ ይፈልጥ እየ ከም ውድብ እውን ንኣምን ኢና ግን ተሰራዊትና ኣቦትኡ ኣሎ ኢልና ንኣምን ምናልባት ኣብ ዝሓለፈ ሰራዊትና ክብተን ሰራዊትና ባዕርሱ ንኽባላዕ ዝስራሕ ዝነበረ ሽርሒ ብጣዕሚ ሰፊሕ እዩ ነይሩ ኣብኡ እውን ንሕና ብዕቱብ ተሳቲፍና ኢና ናይ ሰራዊትና ኣመራርሓ ክእገዱ ተለዉ በቲ ዝነበረ ግዝያዊ ምሕዳር ዋሕስ ህዝቢ ትግራይ ዝኾነ ናይ ሰራዊት ኣመራርሓና ክእገዱ ከይኮነስ ክሽለሙ ይግባእ ዝብል ስታንድ ሒዝና መግለፂ ኣውፂኢና ኢና
كومو سلز جبرنا نحوحات دقيفكم تباهلنا بفدرال نحنا نحوحات يدقفنا سراويت ناي كلنا أيو نا حزب تقرأ أيو وحس حزب تقرأ أيو كابس أنت تزد حننا أيو سلازي نسخاتكم دليتكم بلو نحنا من سراويتنا كنعسلينا إلنا يوم ما فلطوين بكم من اليوم أفلطو خليهم من الله أفلطو نسخاتكم تخليهم منا نحنا ونخلقكم إلنا يوم زي أتعمل سزابنا يوم تانا حوحات ملسون كتكون زقبا زيايا وزين تغيرنا هنا خافت حزي قد يمنا زلو نايهلونا حدقا خنوصي نخل انت زيل حزون نساتهم صلاتنا ابوتهم يوم نحنا هنا دقيسنا زنبرنا حزمنا البات نبرابر لنا الى يحسب نساتهم ግን كل ጊዜ خصنቱና كل ጊዜ خطفኡና አቦቱ እዮም ዘለው ስለዚህ ዚኣ ፈሊጥና تي أب تقرأي قط إنه زنبره نايف بوليتيكا أفلالاي بتوسنا درجات تفتحوا نابزو مدرخ مبصحوا بتعامي عبي نجار كوينو حزون بزوحات زي تفتحوا تجرات اللون أوزي خوينهم أو جزاهم محدار كي ترفه كوفيلهم مع التاوي نتوم تسألاتي حبرتا زقبلو أكلات اللون إتي أوردا أبتابي أنتاي خمزلو أبزود دراسة وزي سمعنا لنا تبوليس ديو تأكلنا ديو تمم حدارنا ديو كاوزي كتصرخ للو تزيل بشم حدنت يمصا أنتبلنا أي متسين أبزي أتعطينا خنصرح لنا بزوح جزيون نحنا نغرو لنا إنا بزوحات أم غل خوفيلهم أفتي مسحرة مريت زلوا الصرح سباتون اللو ملك عط حزيز قبا خمسة عين السرح أوزين تسريحنا إنا توشت زلوا تقمنا أن تسرينا إنا حدنتنا تناخرنا نافتي لمعاتن نبكالي إسرحن كنوفر نغير سلازي كوينات كنا ترفون تخوينا مدلاو أخول زخونا مدلاو كقبر اللو أوزي نحنا هزتنا حزب ركب مس ارترات جمير زلو كودب مجلس أوتينا بقولعنا نصرح له زلنا نمنتاينا خوم نصرح زلنا اتقدم هزز بصحنا صنتت قبل علنا زتفصمه ما عليا زيبلهم ونجلات سلا زي يحملنا يكونن جن كسام از كمزيلنا ننبر فدرال منغستون 4 عامت لمينا يوكو زيات بحال نجر فتحنا يخال تنا حزب ركب تتناخيرو نخيد او اصعصينا نسرح لنا صبو وصيتون رخيمنا لنا او زدراشون صبو دغاف رخيبلو ስለዚህ ንሱ ዝበለጸ ተጠናኺሩ እንተኸይዱ ትናይ ክልቲኡ ረብሓ ዘላቀ ሰላምን ዘላቀ ድሕንነትን ከም ዝኽእል ምንም ጥርጥር የብሉን ኩይናቱውን ክሳብ ሕዚ ኣይምጸንሐን ኢልና ኢና ንሓስብ ትምሳኣቶም ዝጀመርናዮ ርክብ እንተ ዘይንጅምር ነይርና ክሳብ ሕዚ አብይ አሕመድ ክጅምር ነይሩ እዩ ኩይናት ኢልና ንሓስብ ብጣዕሚ እውን ተናይ ጽምዶ ብጣዕሚ ዝፈርሓ ብጣዕሚ ዝቃወማ ብዙሕ ግዜውን ተደጋጋሚ ንምንታይ ያው ትሰርሑ ኣለኹም ተባሂልና ብዙሕ ግዜውን ብዙሕ መንገዲ ተነጊሩና እዩ አይ ንገድፍን እምቢ ዝና ህዝብና ረብሓ ዘረጋግጽ ስለ ዝኾነ አኡ ገና ክንዓስሊና ኢልና ስለዚ አኡ ተተጀሚሩ ዘሎ ርክብ አጠናኺርና እንተኸይና نخلتي هزي عوي ربح زلوا قد أيو أزيت جزاهم محدارون أيك أو منن لازم نالبات أو بعتوب كسرح زقوا نجارات كم زلون حنا ونسلنا نفلت بزحين دفعلون جن أيك أو منن سلازي بزقات أمي سلازي تعاومنا خنا مسجن دللي مالتي كنياتهم ساتهم كأسرنا وندليهم نالبات النبرهانة نمسارون بزحات صعرتات تجيرهم نيرهم يوم قبل العناون
ብዙሓት ምፍራሓት ይወጽሑ እዮም ኣብዚ ጉዳይ እዚ ግን ግዚያዊ ምሕዳር ስለ ዘይተቃወመ እናሓገዘ ኸይድ በዘጋጣሚ ክላቦ ይደሊ ብኻሊእ መዳይ እዚ መድረኽ እዚ ካብ ሕድሕድ ጣብያታት እውን ተወከልቲ ዘለዎ ስለ ዝኾነ ብጣዕሚ ዓብይ መድረኽ እዩ ኣብዚ ብምስታፍና ብጣዕሚ ንሕበን ንኹርዕ ከምዚ ዓይነት መድረኻት ቀጸልቲ ክኾኑ ተስፋ ንገብር ናይ ሓሳብ ኣፈላላይ ከም ዘሎ ኮይኑ እቲ ናይ ሓሳብ ኣፈላላይ እውን ኢሚንቲ እዩ ባይዘይ ካፍቶም ዝፈልዩና ሓደ ዝገብሩና ብጣዕሚ ብዙሓት እዮም ኣፍቶም ሓደ ዝገብሩና ብሓባር እንተሰሪሕና ዘይንልወጠሉ ምኽንያት ኣለ ኣነ ሓደ ውድባት ብጣዕሚ ይገርሙኒ ምስ ሕወሓት ኮሪና ኢሎም እሲ ናይ ሰማዕታት ጉንጉን ዕምበባ ኣብ ምንባር ይርከቡን ንመን እዮም ክመርሑ ሰማዕታት እኮ ናይ ኩሉና እኮ እዮም ንሕና ግን ሓንቲ መዓልቲ እኳ ተሪፍና ይንፈልጥ ሓንቲ መዓልቲ ይብለኩም ኣሎ ሰማዕታት ናይ ኩሉና እዮም እዚ ህዝቢ እዚ ክንመርሖ እንተኾይና ሰማዕታት ክነኽብር ክንክእል ኣለና ሰማዕታት ከይኸበርናስ ሻላ ጀጋኑ ሰማዕታትና ኮይና ኣብዚ መድረኽ እዚ ኮፍ ኢልና ንዝቲ ዘለና ኣብቲ ሕዚ ዝነበረ ፅንተታዊ ኩናት ኣነ ንእሽተይ ሓወይ ኣሰውየ እየ ሕድሕድ ገዛ ከምኡ እዩ እቲ ቤተሰብ ማግደፍዎ ሕድሕድ ገዛ ከምኡ እዩ ስለዚ ኣብቶም ውድባት እውን ንሪኦ ዘለና ምስ ፀላኢ ኸይድካ ምልጣፍ እዚኣታት እውን ኣብ ናይ ህዝቢ መድረኻት ዘይምርካብ ዘሎ መልክዕ ክሕዝ ኣለዎ ኣብዚ ከዓ ንሕና ብዕቱብ ንቃለስ ኣለና ኢና ኩልና ኣብዚ ብሓባር ክንሰርሕ ኣለና ሚድያታት ተገሊጹ እዩ ብበዝሒ ተገሊጹ እዩ ንሕና ግን ንቶም ዝምልከቶም ብዙሕ ግዜ ደጋጊምና ነገርና ኢና ሚድያታት ትግራይ ሪፎርም የድልየን ምጸላእቲ እኮ እየን ዝሰርሓ ዘለዋ ሚድያ ከይሓዝካ ዝዕወት ምንም ነገር የለን ሎሚ ዓለም ሓንቲ መንደር ኮይና እያ ስለዚ ሚድያታት ትግራይ ሪፎርም ተገይረን ከም ብሓድሽ ናይ ህዝብ ትግራይ ድምፂ ክኾን ኣለወን ናይ ሸዋ ድምፂ ኣይኮነን ናይ ሸዋ ድምፂ የድልየና ሸዋ ዳ ፅንተት ፈፂማትልና እኮ እያ ስለዚ ኣብቱ ሚድያ ዘለዎ ጉዳይ እውን መልክዕ ክሕዝ ዘለዎ ዝተዋሃበኒ ዕድል የመስግን የቐኒየለይ